یہاں ایک سیلاب سے متاثر ایک فیملی ہے جو ابھی تک بے یار و مددگار ہے۔ میرا بھرا، جیلے کوئی وسائل کائنی بݨدا پیا، اساں مجبوری توں پیسے، اساں خوشی توں کتھاں کائنی پئے۔ ساکوں کئی سہولت کائنی، اتوں بارشاں وسدیاں پئن، مثال ہے، اساں تاں تنگ تھئے پئے ہیں۔ کہیں ویلے بکھے سم ویندے سے، کہیں ویلے پکا گھندے سے، لکڑی شکڑی ٻال تے۔ کوئی آیا ہی کائنی مدد کرݨ، ݙیکھو تہاݙے سامݨے ٻیٹھے سے، کوئی کائنی آندا پیا۔ جی ناظرین، اس وقت میں جہاں موجود ہوں، یہاں ایک سیلاب سے متاثر ایک فیملی ہے جو ابھی تک بے یار و مددگار ہے۔ اس کے جو سرپرست ہیں، اس کے جو فیملی کے سربراہ ہیں، میں ان سے بات کرنا چاہ رہا ہوں۔ کیا مسئلہ ہے کہ پاݨی آندا پئے مسلسل، ایندا بتدریج پاݨی دے وچ سطح بلند تھیندی پئی ہے، تے تساں حالی تک اتھاں ٻیٹھے ہو، کیوں ٻیٹھے ہو؟ اساں ایں ٻیٹھوں، اتھوں جو مݙی چا ونڄوں، اتھاں تاں چھاں ملدی پئی ہے، مثال ہے، تھلوں سامان کڈھ تے اتے رکھے، نہ کیمپ وغیرہ ہن کائنا، نہ کوئی مدد کریندا پئے۔ اوندے باوجود اساں اتھاں ٻیٹھوں، ٻیلی پاݨی آ ویسی، اتے تھی ویسی۔ انتظامیہ دی طرفوں تہاکوں کنے آکھے کہ مدد کینی تھیندی پئی؟ بس کوئی آیا ہی کائنی مدد کرݨ، ݙیکھو تہاݙے سامݨے ٻیٹھے سے، کوئی کائنی آندا پیا۔ ہݨ اے جیڑھا سامان تساں اتھوں چا کے اتے رکھے، تے تساں آہدے پیو کہ حالی فی الحال اتھاں ہیں، جیویں پاݨی دی سطح بلند تھیسی تے اتے چلے ویسوں۔ اللہ نہ کرے، چھوٹے چھوٹے ٻال ہن تہاݙے، تے کوئی حادثہ تھی ونڄے، درپیش آ ونڄے، تے تساں ونڄو جیڑھے فلڈ ریلیف کیمپ لڳے پئن، اتھاں ونڄ کے، کیوں تساں نہیں ویندے اتھاں؟ اتھاں حالی آہدن کئی شے کائنی، اے ہے، او ہے۔ اساݙے کول کئی شے کائنی جیڑھا اساں اتھاں ونڄ تے ٻہہ ونڄوں چھاں تے۔ چھاں چھپری ہووے تاں بندہ ونڄ تے ٻہے۔ اے ساکوں کئی سہولت کائنی، اتوں بارشاں وسدیاں پئن، مثال ہے، اساں تاں تنگ تھئے پئے ہیں۔ گھاہ وغیرہ کتھاؤں کر آیا ٻیڑی تے ونڄ تے، نہ تاں کئی شے کائنی، داݨے کھویندے پئے سے۔ پاݨی دی سطح بلند تھی، اللہ نہ کرے کوئی مسئلہ تھی ونڄے، تساں کیوں نہیں ویندے پئے اتھاں؟ میرا بھرا، جیلے کوئی وسائل کائنی بݨدا پیا، اساں مجبوری توں پیسے، اساں خوشی توں کتھاں کائنی پئے تھے۔ نہ ساݙی کوئی زمین ہے جو اساں زمین ہے ونڄ ٻہوں، نہ کوئی ساݙا گھر تے اڳا پچھاں ہے، اساں اتھے سرکاری ٻیٹھے سے تے جیلے فصل کئی شے کائنی، نہ کوئی گھاہ پٹھا ہے پیا، مال ہی تنگ، ٻال ہی تنگ، جیلے روزی روٹی ہے کائنا، اتھاں ونڄ ٻہوں، ساݙی چھاں چھاں کئی شے کائنی، کوئی نہ تمبو ہے، نہ کوئی ترپال ہے، نہ کوئی کیمپ وغیرہ کئی شے کائنی۔ تے اے جیڑھا انہاں نے آکھے کہ فلڈ ریلیف کیمپ لائے پئن، اتھاں تہاکوں کوئی سہولت نہیں ملی؟ نہیں، نہیں، کوئی کائنی۔ انہاں آکھے او کیمپ آئے پئن، او فلڈ آسی، وت حکومت آسی، او آ تے چلیسی، ساکوں کوئی پتہ کائنی، اساں نہیں ݙے سڳدے، کوئی چھاں کائنی۔ ساکوں آکھے نے سامان کڈھو، اساں اتے چا رکھے سامان، ساݙی سواری کوئی کائنی جیڑھی اساں چا ونڄوں۔ تے حالی تک بے یار و مددگار اتھائیں تساں ٻیٹھے ہو؟ جی ہاں، کوئی مدد کیتے کوئی کائنی آیا۔ تے کھلے آسمان تلے ݙو چارپائیاں ہن، اتنا گھر دے افراد ہن، چھی ست افراد ہن، تے کیویں سمدے پئے ہو، کیویں گزارا کریندے پئے ہو؟ بس گزارا کریندے ہیں، ݙو ݙو ترے ترے بندے ٻال کٹھے سما کے سم ویندے سے، کیا کروں؟ تے کھاوݨ پیوݨ دا کیا سسٹم ہے؟ کھاوݨ پیوݨ کہیں ویلے بکھے سم ویندے سے، کہیں ویلے پکا گھندے سے، لکڑی شکڑی ٻال تے۔ بارش تنگ کیتی کھڑی ہے، اݙوں بارش آ ویندی ہے، اݙوں پاݨی تلے سارا۔ اے مال مویشی جیڑھا رکھا ہویا، کتنا ہک مال مویشی رکھا ہویا اتھاں؟ اے چار چھی ٻکریاں ہن تے ݙو ڳویں ہن۔ تے انہاں دے چارے دا بندوبست کیویں تھیندا پئے؟ ہݨ جیویں تساں نال ہی تہاݙے اتھاں پاݨی آ ڳئے، ہݨ مزید اگر ایں پاݨی دی سطح بلند تھی ڳئی، جیویں آہدے پئن کہ اڳلے 24 گھنٹیاں دے اندر اندر کجھ وی جیڑھا ریلا ہے اتھوں نکل چکے ہے، کجھ وی صورتحال تھی سڳدی ہے، پاݨی آہستہ آہستہ بلند تھیندا پئے، تے ول کیا کریسو؟ اے حالی تاں تساں سامان اتے ہو کیتے، اڳوں کیا صورتحال؟ اڳے ساکوں کوئی سہولت نہیں ݙسدی۔ ہݨ وی اساں جھاڑیاں کٹ کٹ تے کھویندے کھڑے سے، ݙیکھ گھنو سارے درخت کٹ کے اتوں تے اوہے کھویندے کھڑے سے، مال کوں مال دا گزارا نہیں پیا تھیندا۔